السلام علیکم جی، ویلکم ٹو انادر ولاگ۔ تے سسٹم اے ہے کہ جی ہن ٹائم ہونا پیا جی 1:30 یا 2، آئی تھنک۔ تے باقی جی میں اس ٹائم کھلتے آں بالکنی وچ، پچھے تکو جی چوک سنسان، تے کتے بھونک بھونک لگے کیونکہ راتی کوئی ہونا کوئی نہیں۔ سٹوری ہے کہ جس ٹائم میں اٹھیا، لگی بہت سارا بھوک، گھر سارے ستے ہوئے گئے۔ اج نا ولاگ جی بڑے مزے نال ہوسی، چینل کی سبسکرائب کرو۔ ڈڈیالی بوائز، میں تساں کی دسنا ہوسی، جلنا کچن وچ، بولساں وی آہستہ۔ اس ٹائم جی میں کچن نے اندر کھلتا ہوا، تکو نا۔ باہر جی وہ بڑی ماشاءاللہ صاف کیتی وی نے، تے صاف ہن ہوئی جاسی، جسلے اساں پکاساں نا صاف ہوئی جاسی۔ اج تک نہیں اتھے ہے کیا ہے، تے او پھر سالن تک میں کیا پکیا۔ کوفتے شاید، کوفتے، کوفتے۔ تے روٹی ہن کون بنایا یا کوئی چیز، کچھ اور تک کرو۔ مکی پسند کونی، چٹپٹا پسند کونی۔ ایسے لبا۔ ہن ایک اپنا ولاگ بھی بنانا تے ایک اپنا کھولنا بھی ہے۔ پر یہ بڑا ٹف ہو رہا ہے جی۔ سو کہتے ویسے راتی اٹھی کچھ کھادا، بھوک لگی نا تے کون باؤ ماں۔ اے تکو لبا چیزاں۔ یہ کیا کھانا ہے؟ نوڈلز آندے سن جی، چکن بھی اور کی پسند۔ اور ہے کیا تک؟ لب کے، لب کے جی۔ ہمارا چکن۔ ہن دیسی دی۔ اے بھی لگی ہوئی سی۔ اے بھی دیکھنی سے بھرنے جی پانی۔ پانی 2 کپ پانی اس نے پینا، 2 کپ اساں پانی۔ ایک، دو، تھوڑا جا اور۔ اس کے رکھنی ہے جی چولہے پر۔ رکھی جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور پھر تکی کنا جی پیٹرن اس نا۔ ٹھیک ہے۔ تے اس نے گزارا نہیں ہونا لگا جی۔ میں آخیا اس نے گزارا نہیں ہونا۔ جانے آں فریجا وچ تے تکنے ادھر کیا ہوا تے کیا نہیں۔ نال پیساں سٹنگ۔ لبھی گئی جی پرانٹھے۔ اس کی کرنی ہے کوکنگ اج اس کی بھی۔ جلنے آں سٹنگ شٹنگ چاہیے۔ او میں کنی آں پرانٹھے بھی ہے تکو نا۔ پر بنانے کونی چنے۔ پر نوڈلز رکھے ہوئے تے پرانٹھے بھی بنانے، تکنے کیا ہوندا۔ آنے سے مسالہ بھی بائی لانا اتھوں ہی۔ تے مسالہ بائی کے 2 منٹ تک لاؤ۔ ماڑا مسالہ بھی پھر کیا کرنا، سلو۔ یہ کرنی ہے میں پہلا کوکنگ چینل کھولی کہ نہیں۔ ہاں جی، نوڈلز تقریباً ہوئی گئے تیار۔ پراٹھا بنانے لگے ہاں جی۔ تے تک جانے کس طرح بننا، کس طرح نہیں۔ باقی سالن تھوڑا پیا گرم کری کرساں۔ اے تکو جی، نوڈلز ہوئی گئے تیار، ماشاءاللہ کتنے سوہنے لگنے پے، ہن کھاساں تے پتہ لگسی۔ باقی جی توا میں رکھی گھندا وا تے پراٹھا۔ تکو جی ماڑا پراٹھا۔ اس نے گھیو ہونا ہمیشہ کیا پہلے۔ میں چاہیے کہ کرنے ہونے اپروں۔ تھوڑا بہت پتہ ہی ہے۔ آہا۔ چیک کرو پراٹھا سا۔ اوف، اچھا، سٹوری ہے کہ جی، اساں نا پراٹھا بھی ہوئی گیا تیار، نوڈلز ہوئی گئے تیار، نوڈلز چمچہ ہی نہیں چاہیے۔ نوڈلز ہوئی گئے تیار۔ باقی جی اساں نا سالن ہونا پیا گرم۔ اس تو بعد ہوسی جی پیٹ پوجا، تے پھر کم دوجا۔ تے سٹوری ہے کہ جی بنائی چھوڑی میں وی ولاگ، میں آخیا چلو آپو ہی کرساں سارا کچھ، تے ولاگ ہی بنائی گھننے آں۔ کھاساں جو کوئی بنتا کھانا پیسی۔ تے سٹوری ہے کہ اتھے ہی کرساں جی ولاگ نا اینڈ، تے امید کرنا تساں کی پسند آیا ہوسی۔ پھر ملساں جی نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔ چینل کی سبسکرائب کرو، ڈڈیالی بوائز۔